چانڊيا کوسا به ڪانه ٿي چوي، ملاح ميراثي مڱڻهار ميتلا به ڪانه ٿي چوي، ڏهر پنهور به ڪانه ٿي چوي. تمام سٺو تمام سٺو استاد گلاب پڙهيو بيت ۽ هاڻي هڪڙي ڳجهارت ڏيون جيئن سنگت جو رايو هجي. سائين ڳجهارت آ عمر مارويء جو ته هو ڀلا وڏا ڀلا سٺا وڳا ويس کڻي ٿو اچي سائين چويس ٿيو ته پا ته اتي ماروي جواب ٿي ڏي عمر کي ته ذات جا ڪندس ڪپڙا ۽ پوک جا ڪنديس ڪان. سر عمر ماروي. ها ذات جا ڪندس ڪپڙا ۽ پوک جا ڪنديس ڪان. بچي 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 ها نه بچي. ها وڏا ڏيرا. سائين هي ڳجهارت آ عمر مارويء جي سو ماروي مخاطب آ عمر سان چوي ٿي ته ذا هو ڀلا ويس وڳا کڻي ٿو اچيس ته هي پاء چوي ٿي ته ذات جا ڪندس ڪپڙا ۽ پوک جا ڪندس ڪان. ذات جا ڪندس ڪپڙا ۽ پوک جا ڪندس ڪان. پوک جا پوک جا لٽ لڻيون لوئي کنئي ٻڌي ڪک. پوک جا. پوک جا ڪک نر پاء آ. ها نر پاء آ. ها پوک جا ڌوڙيا. ڌوڙيا واچوڙا پوک جا. نٿي چئي پڳر پوک جا. ڳاهه ڳاهه ڦرٿا. نٿي چئي پوک ۾ اڃا. بچي ڳول ڳول تون به ڳول. پوک جا ڪندس پوک جا ڪندس. ذات جا ڪندس ڪپڙا پوک جا ڪندس ڪان. ڪان پوک جا ڪان ڪندس نه ها ته ذات جا ڪندس. ڪپڙا ڪپڙا ڇا ٿي چئي گيگم ريشم ڇا ٿي چئي ڪورڪي ها ادا بافتو بافتو هرک ڇا ٿي چئي ڪپڙو ته هلڪو ٿي چاهي هو ته ريشم ٿو ڏيس پر ڪپڙو هو هلڪو ٿي چاهي ڇا سائين کي چئو لوئي لوئي به نٿي چئي ها لوئي پوک جي ڇا ٿي چئي پوک جي پوک جي ٻري پوک جا پوک جي نٿي چئي پوک جي مادو مادي پاء آهي نر پوک جا پاء ۾ پوک گذارندا جا پوک ذات جا ڪندس ڪپڙا پوک جا ڪندس ڪان پوک جا ڪندس ڪان لابارا ڪندس ڪان بچي بچي ها ڪارا ڪارا بچي پوک جا پوک جا ڄم بچي پوک جا ڄم پوکيا پوک جا بچي ها پوک جا پوکيا لابارا پوک جا لابارا بچي ڳاهه پوک جا بچي ڳاهه نٿي مڃي اڃا پوک ۾ پوک جا ڪندس پوک جا ڇا ڪندس پوک جا پوک جا ڳاهه به نٿي چئي واور به نٿي چئي پوک جا واور ڦرسا نٿي چئي داڻا ان ڪڻا نٿي چئي پوک جا ڇا نٿي چئي ڪڻا پوک جا ڪندس سمجھ ۾ سائين نٿي اچي به ها سائين ها. استاد هاڻي توهان هن ڳجهارت کي ڏسو ذات هن چاچي به سٺا ڌڪ هنيا اٿس هي ڳجهارت آ سر عمر مارويء جي ها ذات جا ڪندس ڪپڙا ۽ پوک جا ڪنديس ڪان. ذات جا ڪندس ذات جا چئي ٿي نسانگين جا ڪندس ها اهي پنهارن جا ڪندس ها سانگي پنهار سوهو سيٺار سنديلا سيال سابقي سماٺي ميربر ملاح ميراسي مڱڻهار مڱريا ميتلا پنهوارن جا ڪندس مڱڻهار ميتلا مستوئي ڪلوئي ڪنڀر ڪوري ڪيريا اڃا بچي ٿي ابڙا ٻرڙا متان ڇڄڙا ٿي چوي ڪانڌڙا وستڙا ڪلهوڙا ڏيپر ٿي چوي متان ڪي ڏهي سر ٿي چوي جيسر ٿي چوي مهر ڏهر پنهور ٿي چوي ڪي لنڊ رند ڀنڊ ٿي چوي ڪي ڀان ٿي چوي ڪي ڀرٽ ٿي چوي چانڊيا ٿي چوي چانڊيا متان کوسا لنجارا ٿي چوي ڪي ڪي بيهڻ ٿي چوي ڪي ڪاريا ٿي متان چوي بچي ٿي اڃا چانڊيا کوسا به ڪانه ٿي چوي ملاح ميراثي مڱڻهار ميتلا به ڪانه ٿي چوي ڏهر پنهور به ڪانه ٿي چوي وري جو گذارت آهي. سائين گذارت آهي ذات جا ڪندس ڪپڙا ۽ پوک جا ڪنديس ڪان ماروي ٿي چوي. پوک جا متان ڪي لڻيا ٿي چوي لڻيا بچي. پوک ها. پوک پوک جا ڪندس ڪان. ها جواب ٿي ويس نه. ها ها. هو ته آڇي ته پر چوي پوک جا. ها ذات جا ڪندس پوک جا ڪنديس ڪان. پنهنجا ماروئڙا. پنهنجي مارن جا ڪندس، اباڻن جا ڪندس، اوڙي پاڙي وارن جا ڪندس، انهي پنهارن جا ڪندس، سانگين جا ڪندس، ها انهي مڱڻيجن جا ڪندس. واه واه ڪري واه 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 وئي. ها سائين هاڻي هي ڳجهارت استاد ڀڳي هاڻي هيء ڳجهارت سڄي ٿا ڪيون سائين هي ماروي مخاطب آ عمر سان، جيڏي مھل عمر ھن کي نوان وڳا ويس ۽ آڇي ٿو چويس ٿو ھي پاء اھي ميرا ڪنا لاھي ڇڏ ۽ سٺا وڳا پائي تون ويھ ته چويس ٿي ته ذات جا ڪندس ڪپڙا ۽ پوک جا ڪندس ڪانه چويس ٿي ته مڱڻي جا ڪندس ڪپڙا ۽ ٻئي جا ڪندس ڪونه پوکي جا پوک جا ٻيجا ذات جا مڱڻي جا. واه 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 سٺي ڳجهارت آهي. ٻيجا ٿيندا آهن سائين بصرن جا به ٿيندا آهن سارين جا به ٿيندا آهن. سائين هاڻي عمر مارويء جي مان به توهان کي ڳجهارت ڏيندس ته جيئن ڀائو جاويد ڳجهارت ڏني انهي سر مان مارويء جي سر مان بهرحال ڪچهري ۾ سر ٻڌائبو ڪونهي پر پنهنجي هلڪي پيماني تي ڪچهري آ ها سو هاڻي ڳجهارت توهان کي ڏيان ٿو جڏهن عمر بادشاهه هن کي پنهنجي ڪوٽ ۾ محلات ۾ بند ڪيو ته ڪئين کاڌا پيتا هن کي معنيٰ جيڪو آ سو ڄيو پيو اچي پرچائڻ جي ڪوشش پيو ڪري پر هن جي نه ڪر هجي. هاڻي ماروي اتي عمر بادشاهه کي ٿي چوي ته مدون ساريم ميان سومرا هتي مال جون اباڻن. ها ها. مدون ساريم ميان سومرا هتي مال جون اباڻن. مدون مدون ڪهڙيون هن سانوڻ بڊرو وسڪار مينهن جا تيليا به نٿي چئي چونرا به نٿي چئي ٻولاها به نٿي چئي ها بچي ڇا ٿي چوي ها سائين ٻجهار ٿا اڙ ڳوليو تهان به نه مدون سائين مال آهن آهن ٻڌيون ڇوڙيون ها ٻڌيون ڇوڙين ۾ آهي انهن ۾ ٻڌي ٻڌيون ڇوڙيون ڏڌيون ڏڌيون مال جو ڏڌيون ها لڇيون مال جون بچي ٿي لڇيون مال جون من ٿي چئي ڏڌيون من ٿي چئي ڀار جون چالون چالون ها ٿورو ها چالون وري پڙهو سا چئي ٿي مدون ساري ۾ ميان سومرا هتي مال جون اباڻن هتي مال جون اباڻن. هتي جوڙيون اباڻن. مال جون اباڻن. مال جون مال جون. مال جون ڪي چڙيون آهرون ته ڪونه چين ڪي کورليون ته ڪونه چين ڪي عيدون اضحيون ته ڪونه چين واه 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 ٻيو بچندي جاء تي استاد استاد هاڻي سڄي ڪر ها نه عيدون جڏهن عمر بادشاهه عمر بادشاهه جڏهن مارويء جي مٿان آيو ۽ هن کي طرح طرح جي معنيٰ آڇ پيو ڪري پر هاڻي ماروي مطلب جيڪو آهي سو پنهنجي جذبات ۾ اچي عمر بادشاهه کي ٿي چئي ته مدون ساري ۾ ميان سومرا هتي مال جون اباڻن مد جون عيدون مال جون اضحيون چئي ٿي عيدون ساري ۾ ميان سومرا هتي ڪيون هونديون اضحيون اباڻن هل ڀيڻا ٻئي پاوا وڃي کنيا مان ته پيو